بسم اللہ الرحمن الرحیم۔ شکر منا از جل شان، شعر نامل۔ شکر منا از جل شان، شاہر ملا ابا بکر دبگال بشیر اسرت بیزنجو جاؤ جوری۔ مرچین تاریخ 4 جنوری 2023، حال ہب چوکی بلوچستان۔ مہربانی۔ شکر منا از جل شان، شکر منا از جل شان، پاکیں خدا ہو لامکان، رحم بیار اے مہربان، رحم بیار اے مہربان، پا عالم و کلی جہان کہ مارا نجات دے از غمان۔ وشیں وطن میں مکران، مانند مسک و زعفران، وشم بپیشی باروان، ارم من تاریخ و نشان، قوم بلوچند حکمران، وطما وطو سیل و تران، آروس و سیری سنبران، خوبصورتیں مہ پیکران، شیر ہمتیں زوراوران، عیش و تماش و بزگران۔ پیشی بہادر نران کہ راج گچینی کنگران، شاہی تبین دانشوران، لج و میا لجیں سران، گومزام جنو پلیں اسپران، اسپ و ہزاری اشتران، تیز و تچوکیں گرہ بران، کاردار و خاصیں نوکران، ٹینگ و کنیز و مولدان، پیشی بلوچانی گدان، یکی نگندن من ادان۔ غیرہ تنک روحیں بدان، کوہنیں کلاتی بن پدان، اے مکران شاہ و موام، کوہن تئی خان و نواب، حاکم کجنت میر جوڑ جواب، سوہو گریں میر سر نتاب، ترانو توس خیر خوابیں شاب۔ دل سستگو سینہ کباب، کہ پیشی بلوچی ڈول و داب، یکی نگندم من پواب، تقدیر افروش تکتی گراب، ربط زمینہ زیر و آب، قحط و وبائی تانہان، تی کوچ گو ملک و دہان، کونڈو وہی کان کب تک جہان، شب کو رگو برتک انان، سرین درد کن جاندر میان، استن آیا راچی بیان، بیدار پیرو جوان، بسی استن دل گران، دہکان چ شاریں باغ چہان، مالدار چ اندو ہو گمان، آرام نہند روز و شبان، تو پرشتگن تیر و کمان، حیران کو تک براہندگان۔ اے مکران تی گردشان، قحط و وبائی آتشان، وشین تگم مچگون چشان، شمس گون گراک پاد و گشان، نیستن گزن چن نام و نشان، سبزیں بہار و کھر و کشان، ہلکو جہاں گل کندگین، درخشنی زمینہ زندگین، قہیر و کونر براہندگین، شمز و شمل گل کندگین، جگر و کلیر شرمندگین، کرک و ندگ درمندگین، ہورا نگرتا پا آمد، کل مرتگند لانٹو گو لد، نیستن بہاری رند و پد، مالداری وسط سند۔ کب تک تمام گورے لحد، ہچبر مبات انچیں واد، کہ ماں نشتگم پا بے دری، گون تو نبی سر بے سری، زرتو تو ہر سال ناشری،
جنگو مڑو نادل سری سالانی سال قید بدتری پٹھے نگندیں جمری پٹھے نگندیں جمری باغو کشارے کورسری موسم تمام بیدم پدی کائیں تئی نوبت کدی نشتک جہاں پا غم زدی بازو بسے تنو شدی ماں داشتگاں حیالی بے خودی بستک بڑک کا گمبدی ماں کلرا امبو ردوی گچو ادانک بیت ودی بے آتشا دیگے گردی بوتک بلا گوشتے لدی شوشہ نبیت ہچبر کدی وہ مکران چار بخدا وہ حالتا عرص و ندا فریاد و زاری ہو صدا چکا بجاؤں واتر پھدا چکا بجاؤں واتر پھدا گشتک جہاں تنو شدہ کشتک جہاں تنو شدہ ہر کس نگون تو ہو بیت بے طاقتا بے زور بیت دس و مجھو تعمور بیت شیر کے رسی تو مور بیت نوکا پہ وشیں سور بیت پارسا کے دز و ہور بیت غز و گہر ہم طور بیت غز و گہر ہم طور بیت اے مکران پیر و کان بیسار و دشت و چشم من ہم چو مڑوکیں مرد و جن چو کاذب و اگدن و شکن مالتو کتگ بے ہے تکن بے ہو تکن ہچ کستئی توصیفہ مکن من پر گناہیں بندگاں از فعل و خود شرمندگاں تکلیف دہو باز گندگان تئی زندگان جنم تاں زندگاں گو ہم سریں براہندگاں کی زنگا جنم تاں زندگاں گو ہم سریں براہندگاں میں مکراں رنگی رجیت داہم گو سہتان سجیت دانائیں گوشتک ای حبر سوجو نصیحت چند بر رو تو جہیت گنج پدر گار نبی دستے ہنر رو تو جہیت گنج پدر گار نبی دستے ہنر مارے پا آ بندے دگر ماریں پا آ بندے دگر گو حزمت بہیں چیر و سر بازیں گیا بھی ملک شر سے آپ جو شست نہر اودا رسین نیابت پزر اودا رسن نعمت پزر نیستیں شدو تن حتر تی ماہی گرے میل بزگران شیدا و ریکان گازگان دائم اشان سردز زگان ہونے من دستان شزگان ساروں کو گورو گلوان کرگوں اہو و پلوان پاگاس کو قدو کم پوان جولام کو نرم مشکوان کرگر کو ناصر سرکدیں روان سپٹ کو وشیں سہروان لوجر کو وشیں ہینوان وشم کو دوگو سہروان وشم کو دوگو سہروان ہر چیز روچے گارم پزر شت روغن و شیر و حبر ہجا ببید دوگما متر تانکے بکنت مولا نظر نوت بترلم دوبر تی چندے کروچند شہر گورا زورم براں سارے سرا تی چندے کروچن شہر گورا زورم براں سالے سرا ریشی پہ یک برا سندو کپات مان دست کرا پاچنکے پبک خاطرہ ملیں جنک کو مادرا بے رحم و بے شوہرا بے محرم و بے شوہرا سر بہنب و جانے دھرا درک اب تگن دروچے سرا چمی کبھی پا لشکرا روکن گہیری اشکرا مبتامڑی گم بے درا انجام شرنت آخرا مٹنت مروچ روبا و شیر گارم بلوچے ہون و بیر
کب تک کرو دے دیم پر شیر انسان پر غم بار نوید سر بے اجل گار نوید مار جوگی یار نوید نادا پر سوچ سار نوید سے شودگان شار نوید عادت غم و گار نوید زندگ نہند انسان پر تام ہر چیز کی ہست ملا و عام دروگا ندار اندر پدام یہ نوبت و وشن حرام یہ نوبت و وشن حرام جنگ و فساد گام پہ گام دنیا جہ پہ ہانس ہام شر نبند کار بھی ملام رب تک بلوچاں وشی نام ملا وکن دل سے وطا دنیا گڈی نوبتا تک دے بلوچی صحبتا گستاں خبر پہ حلوتا محرم چی کولام بجتا پیمہ نبی چگوں پتا یار نبی نہند پر جنگ شدتا تیار نہند پر جنگ و شدتا دبرات یک ماتو پتا کچھ تو کشم وطمامتا آسیادی بندہ جتا دختر مروچ بے درند مسکو اہود و امبرند گران قیمت و بے درورند قسم نجومی ساحرند سودا گری یا ماہرند پشکو گشان سر چادرند پستان پہلوش درند بے زان اگیں نادل سرند جودان چھ بنیا ہے برند جودان چھ بینا ہے برند سونا زبردستی گرد وہ پولنگو ایبا مرد نیستی تا ہچی کھمال پادا تگم برے بنحال گردن کھجین گرکو شغال بے ہمت جاہل مثال سیل نبند فضر رومال گیرو مستیں کم کجال دنیا بھرستیں بد حیال اچھ لنڈرا داہم پترس بے غیرت حالا مپرس بلے میری پر ٹھن گرس دوستی مدار گوں بدشناس عزت مدہ پہ عام و خاص دور نیکی بوتک خلاص دوزو دراہاں گر قصاص اندیش بکن جوریں بداں از ناصر و شومیں رداں پانندگا میلاں اداں سوچ بخیلیں بے خداں سوچا بخیلیں بے خداں گوندار آسا گمام پداں شادان کنے زیب و غم زدان جی مک قرآن گرو گٹ یک نوبتی مردی بسٹ ہاری تمام ملکاں بہٹ کساں بجن کلیں پلٹ کہتاں بجن کلیں پلٹ وشنامی تئی صوب کٹ واہگ منی ایشم فقط بیائت تئی کمبال و بخت وشین رگام و نیکیں وقت داہم بات کدوت جوریں بدام برباد شکست شاداں بباتم پیلی مست کائنچ تقدیرہ غذا ہر چیز کی ہست رب رضا نیکاں دیاں اجر و جزا بسکاں ابا بکر آخرند روزی گوں ربا داورند کسے اگا ناباورند کلیں علامہ ظاہرند والسلام مہربانی